بابا توهان جو نالو ڇا آهي؟ نالو شويتا. شويتا نالو آهي. توهان جو ڇا مسئلو آهي ان جي ڪري توهان معنيٰ هي گهران کان توهان کي کڻي ويا؟ مون کي هتان گهران سان زور زبردستي کڻي ويا اسان ٻاهر مزوري ڪندا آهيون غريب آهيون هتان زور زبردستي کڻي ويا زور زبردستي سانگهڙ ضلعي ۾ مون سان نڪاح ڪيو آهي هاڻي مان موٽي مائٽن ۾ آئي آهيان تو هاڻي زربر منهنجي مان ڪورٽ تي به چڙهي آهيان اتي به مان چيو آهي پر ڪورٽ اسان بري اسان کي ڪيو آ پر زر بر مائٽن کي ڌمڪيون ٿا ڏين ته مان تنهنجي پيء کي ماريندس تنهنجي ڀيڻ کي ماريندس تنهنجي ماء کي ماريندس ڇوڪري اسان کي موٽائي ڏيو ڇوڪري کي کڻي ايندس پوء ڇوڪري کي به مون کي ملي وئي ته مان ڇوڪري کي به ماريندس زر بر اسان فون ڪري اسان کي پريشان ٿا ڪرن ڌمڪيون ٿا ڏين چون ٿا ته هن کي ماريندس مان هن کي ماريندس زر بر فون ڪرن ٿا زر بر اسان کي ڌمڪيون ٿا ڏين. توهان کي هتان کي کڻي آيا ان کان پوء توهان کي ڇا ڇا توهان سان نڪاح ڪيو ڇا توهان سان مذهب مٽايو توهان جو نالو مٽايو ڇا ڪيو توهان زور زبردستي مون سان نڪاح ڪيو هو سانگهڙ ضلعي ۾ ها ڪٿي ڪورٽ ۾ ڇا نڪاح ڪيو يا ڪٿي ٻاهر ڪيو نه ڪورٽ ووٽ ۾ ڪون ڪيو مون کي مسيت ۾ کڻي وٺي ويو هو اتي مون سان نڪاح ڪيو هو ها ڪورٽ ووٽ ۾ مان ڪون چڙهي آهيان اڇا ها ٻاهر وڪيلن ۾ هن وڪيلن وٽ ڪم ڪيو ۽ ٻاهر ڪورٽ اتي مسيت ۾ هن مون سان نڪاح ڪيو هو. جتي توهان شادي ڪئي اتي توهان جو نالو ٻالو بدلي ڪيو وڃو نالو ڇا رکيو توهان جو؟ آشا نالو منهنجو لکيو آهي. اتي توهان جو آشا نالو رکيو. ها. ته توهان گهڻا ٽيم کان وٺي هن جي گهر ۾ هئا؟ مان اٺ مهينا هن جي گهر ۾ رهي آئي آهيان. پوء تون اتان کان ڪيئن نڪري آئي؟ بس اتان مون کي موقعو ملي ويو مان نڪري وئي مون کي ماريندو هو مون سان وڙهندو هو مون کي شراب پيئندو هو روز جو شام جو مار هن جي چالو هوندي هئي مان مائٽن کي ٻڌائيندي هئي منهنجي ڀائرن کي پر اهو منهنجو ڪونه ٻڌندا ها مون کي هڪڙو ڏينهن رات جو مان اٺين بجي مون کي موقعو مليو مان رات جو اٺين بجي اڪيلي ڏينهن مان نڪري وئي اتان. توهان کي مسلمان به زوري ڪيو انهن؟ ها مسلمان زوري زور زبردستي مسلمان ڪيو مون کي. اڇا پر توهان غريب آهيو ان جي ڪري توهان کي مسلمان ڪيو ۽. ها اسين غريب آهيون. اڇا. منهنجا مائٽ غريب آهن اسين ٻاهر مزوري ٿا ڪريون پاسرين جو منهنجو پيء ڌنڌو ڪندو آهي ٻوٽين جو. ها زور زبردستي هن مون سان نڪاح ڪيو. اڇا هاڻ توهان جيڪو ويٺا آهيو هاڻ توهان کي ڪو وڏيرا اهي جيڪي جيڪي تنهنجا جيڪي آهن اهي ذات جا ڪير آهن اهي؟ اهي ذات جا چانڊيا آهن. اڇا. ها.